ناظرين هتي ڪراچي مان اسان جي نمائندي ظهير ميمڻ جي رپورٽ مطابق سنڌ ميمڻ اتحاد ڪراچي ڊويزن جو اجلاس ايڊووڪيٽ اسد الله ميمڻ جي صدارت ۾ منعقد ٿي گذريو. اجلاس ۾ ڪراچي ڊويزن جي عهديدار ڊاڪٽر حسن رضا ميمڻ، محمد سلمان ميمڻ، ظهير احمد ميمڻ، عبدالعلي ميمڻ، راحيل ميمڻ ۽ ايڊووڪيٽ جميله ميمڻ، اشرف ميمڻ، ياسر ميمڻ شرڪت ڪئي. اجلاس ۾ سنڌ ميمڻ اتحاد جي مرڪزي جنرل سيڪريٽري سجاد امداد ميمڻ تي ڀيريا سٽي جي سابق M N A Syed Murad Ali Shah Palan قبرستان جي زمين تي قبضي جي ڪوشش ڪرڻ تي آواز اٿارڻ تي گهر مٿان چڙهائي ڪري حملي جي سخت لفظن ۾ مذمت ڪئي وئي. سنڌ ميمڻ اتحاد ڪراچي ڊويزن جي اهڙي عمل تي سخت احتجاج جو چتاء ڏيندي چيو آهي ته ميمڻ برادري هميشه شرافت جو مظاهرو ڪيو آهي مگر ان شرافت کي ڪمزوري نه سمجهيو وڃي. جيڪڏهن ديوار سان لڳائڻ جي ڪوشش ڪئي وئي ته باهه جي تپش بڻجي ميدان ۾ اينداسين. سنڌ ميمڻ اتحاد جي اڳواڻ مرڪزي جنرل سيڪريٽري سجاد امداد ميمڻ فوري طور تي انصاف جي گهر ڪندي مجرمن کي ڳري سزا ڏيڻ ۽ غيرقانوني قبضا ختم ڪرڻ جي اپيل ڪئي آهي.